ما عندنا قدرة على شيء. أنا من العريش ساكنة وين لاجل تلتم المدرسة. والله وضعنا تحت الصفر، بدنا خزانات، بدنا معينات، بدنا الحر شتنا، يعني كانت حطتنا بغلاية من الحر، لا عندنا مراوح، لا عندنا كهرب. يعني أطفالنا تعاني من المرض، نوبات ما نقدر نوديها على الدكتور. يعني دحكي عداء، عيشتنا نوبات نقدر نجيب مصروف، نوبات ما نقدر. مية يعني نستهلك كثير يعني عايشين عدم. لو نرجع على بيوتنا بس عاد أتمنى نرجع على بيوتنا وخلاص نرتاح. ملينا، كنا مكبوسين فوق بعضنا وضجة، وكنا بغرفة واحدة. ثاني عندي أربع أولاد وثلاث بنات وأني وجوزي، كنا بغرفة واحدة. يعني وين نروح؟ الأجار ما نقدر نروح ندفع الأجار ولا نقدر نطلع برا، وشوية زاد هالمي البلاش، وما عندنا قدرة نستأجر بيت. المي والله كل 3 أيام تيجوا. إيه اليوم ما جو بكرة يجوا. والله نستهلك مي كثير، واطفالنا منوبات ما نقدر نوديهم على الدكتور، ودرب المعيشه صار صعب. نوبات والله ننام على الظلمه، ساعتين شوي لا تجين بجيه لا تشوفين وضع المدرسه كانك حاطتنا بغلايه، حر وبرد، واكثر شيء الحر قتل الجهال، لا بمكيفات لا بمراوح، لا نقدر نشتري طاقة تنقولين نجيل عليها نبرد بتشور، برادات ما عندنا، ما عندنا لا نقدر نشتري نبردها بتشور، حاطين على شوال الليل نبردوا بتشور ونشرب، إذا قدروا يودونا نروح على بيوتنا هسه أحسن. يعني عارف هاي أرضنا نقعد عليها، ما أقدر زادين ينزلوا، بدنا معينة، بدنا يطالبونا بخزانات، يعني عدم بنوبة عايشين عدم، طالبوا انه يطلع نرجع على بيوتنا. ملينا احتلال التركي، قال انتم تطلعوا. والله ملينا يا اختي، لا السنه صارنا 6 سنين وهاي السابعه. اطفالنا يجوز احنا نموت واطفالنا ما يعرفون بيوتهم. والله العظيم، يعني ملينا والله ملينا. يعني ليه متى المأساة يعني قاعدين باربع حيطان، لا نقدر على اجار. ملينا كنا فوق بعضنا وضجه وصياح ووسع قله ما خزانات ما بي، والله العظيم اطلع السطر فوق على الثاني طابق والله اريد اتكسر. براسيل 4 ساعتين من برونشتل. والله لو شاوي زيدي يعني مجبوري يعني نج مجبوري بمليرون يعني انه سبب دربا وانا مش مرافيان مهات برونشتل وكهرباء الني اف كيمي تيجي تيرا مناكي يعني وبرات النافا جمديتن زارو قال سال بانشيل جوا بيها نسبب ابي بتكا شلون فراغ شلون بدخوين قارين يعني ششتن قجي يعني وين خزان هسه ريا شار يا دجمر ابي داقرن يعني اب خزان ام قشي بيدكن دسر في خزانين خزانه منظمه اي اما ترى مناكب جم هبدو جم جيران جم هبدو دبل ام دن هبدو عابي يعني وخزانين 200 نماز جم جيراني خلب المالي بير جابو حنفي هبو حنفي مستمر شقالبو بير الحوشيه مذهبو يعني هذا السبب مالك شغل بيرك حوشيه شقربو قابا فتنا بايع مساعدة متكر يعني والله محسرتها ابي ومحسرتها هالشين يعني قال لك يعني صارت قبل ما يخبو بتشكي تحس يعني بس انه انا تحسها هالتشكيم يعني انا المالا خبو منه وكان زعلتك غرفه كتر نشتم. Yani ez zariyem xort im giş bê xwe fêlerin. Em yani em ana bûn du qisim em em nihsib du mal em ana em heft hebin em. Yani em giş li qurfa ket rûniştin. Em benda fereca xwedîn. Em dixwazin vegerin. Çawa em nexwazin? Em dixwazin eman, em dixwazin vegerin malê xwe, eman çê bibe, em vegerin malê xwe, zariyê me yani erê ana em rûniştin bes ne ti îşet yani. Ta insan bisteqir û malê xwe û eman hebe hew malê çi bimîne yani. Hem jî eman û mala me rê yani. Tirk derkeve. Yani dewlet dewleta me yok nego û erd erdê me yê ne ê wan e. Ew hatin cem em, em neçûn cem wan. Em dixwazin derkevin, em vegerin malê xwe, ez ê Serêkaniyê vegerin, gund vegerin. Ana em li Eburasên im, ew ser hidûdê Eburasên. Yani fîşekekê da wê la mala dikeve. Ti ser heyata xwe zarokê xwe eman bibe tu li wir ronî, tu nikare wir ronî. Yani ji mecbûr em derketin. Dewleta Tirk lazim derkeve, ji erda Sûrî derkeve. Tişkî wan cem e tune yanî. Yani îro Sûrî em şeba Sûrî nin. Erd erdê me yê, erdê Sûrî ve ye. Wek nego û ve heqê me yî, ne heqê wan e. Yani tu karê wan cem e tune yê. Ew dewleta wan heye ber herin dewleta xwe.